اقوام متحدہ عالمی اداروں اش پاکستان ءِ قرض معطل کنو یا ہما ری شیڈیول کنو سرا زور دایا۔ اقوام متحدہ وہی پالیسی پیپر ہم عالمی اداروں اش اپیل کیا کہ پاکستان ءِ قرض ءِ ادائیگی ہم ریلیف دے سرا گورا کنے، تاکہ حکومت بوڈ متاثرین ءِ مالی امداد آر ترجیح دائی سگی۔ اقوام متحدہ پاکستان آر بھی مشورو دایا کہ قرض داراں وہی مشکلات آ بدانے کہ بوڈاش پٹھا معاشی بحران ہم اضافو بھی ہے۔ ہمے سلسلہ ہم اقوام متحدہ ہلندڑ ہفتہ یک یادداشت پاکستان آ شیئر کت اور موسمیاتی تبدیلی اش بچاؤ لائے بنیادی ڈھانچو ہم سرمایہ کاری لائے پاکستان آر ودھیک قرض ءِ فراہمی سرا بھی تجویز دایا۔ عالمی اداروں ءِ مطابق پاکستان ہم موسمیاتی تبدیلی کریا آگ وارو بوڈاش 30 ارب ڈالر ءِ نقصان ءِ تخمینو لگانت۔ ہمائی اش علاوہ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوٹریس ءَ بھی پاکستان ہم بوڈ ءِ ذمہ دار موسمیاتی تبدیلی اور ترقی یافتہ ملکاں آر قرار دائی ءَ گوشت کہ جیکو ملک ءِ وجہ اش پاکستان آر تباہی بھی ہے، ہما پاکستان ءِ مدد ءَ کناں۔